الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سید الکونین وسلم علیک یا رسول الثقلین۔ الصلاۃ والسلام علیک یا وسیلتنا فی الدارین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، الذین آمنوا وکانوا یتقون۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال درود شریف پڑھو، جو محبت آلیاں دا درود حضور فرماندے نے میں خود سݨداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھدے ٻیٹھو یا سوچیندے ٻیٹھو؟ اینجھے خوشگوار موسم وچ خوش تھی تے ذرا اچی آواز نال درود شریف پڑھو۔ اللہم صل علی سیدنا مولانا ملجانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ میری خوش نصیبی جو میں ہک اللہ دے ولی دے عرس مبارک دے اتے حاضر ہاں۔ حضور قبلہ پیر سید سید علی شاہ سئیں رحمت اللہ تعالی علیہ، جنہاں دا روضہ ہی بڑا سوہݨا ہے۔ اللہ تعالیٰ آپ دے قرب جوار وچ جتنا لوگ مدفون ہن، سب دے درجے بلند فرماوے۔ اور قبلہ پیر سید رحیم شاہ صاحب دامت برکاتہم العالیہ، جڑے عرس دی محفل سجائی ٻیٹھن، اللہ آپ دا سایہ ہما پایہ جماعت اہل سنت تے قائم دائم رکھے۔ میرے خیال ہے یکے سرائیکی ہوسن یا کوئی بلوچستان جو آیا ٻیٹھے، اتھاؤں دے ہو سارے۔ چلو اتھاؤں دے ہو تاں اللہ دے ولی دی محبت اگر تہاݙے دل وچ ہے تاں اوندا ثبوت ݙیو۔ شادی وچ جیندا پروتھا منہ ہووے، بندہ ہی پچھدے، کاکا تیکوں کانڈھا کینی لڳدے؟ تے تساں ساریاں کوں کانڈھا ہے، الاؤ ٻولو۔ جے تہاݙا میرا مزاج تے اللہ دے ولی دا مزاج عقیدہ ہکو ہے، تے میں جیڑھے پڑھاں میکوں پتہ لڳے۔ تے تساں روزے دار کائنی وے، میں پیر سئیں کنوں اجازت گھن تے اپݨی حاضری شروع پیا کرینداں۔ تے فرنٹ سیٹ والے تساں ہی ٻلہائے، تساں ہی ٻلہائے۔ 70 سال کنوں اتے بندہ ٻیٹھا ہویا، اونکوں میری طرفوں چھٹی ہے۔ متاں سبحان اللہ آہدے اوندی جند نکلی ونڄے۔ باقی ٻولݨ دی کوشش کرائے۔ محفل اینکوں نہیں سݙیندے جو بندہ گم سم تھی تے بت بݨ تے ٻہے۔ اے اللہ دے ولی دے عرس دی محفل ہے، خوش تھی تے حضور دا ذکر سݨو۔ میں پڑھاں، پتہ لڳے جو اللہ دے ولی دی تیݙے دل وچ محبت ہے۔ پیر سئیں حاضری شروع پیا کرینداں۔ او کہیں دیاں اچاں آوازاں نہیں ݙیہدا۔ او کہیں دیاں اچاں آوازاں نہیں ݙیہدا۔ اندر بغض ہووے نیازاں نہیں ݙیہدا۔ باسط صاحب ادھ بندے ٻولیندے ٻیٹھن، باقی ادھ سوچیندے ٻیٹھن۔ اللہ خوش رکھے تہاکوں۔ اساں کوئی فسادی مولوی نہیں، اساں میلادی مولوی ہیسے۔ محبت ونڈݨ والے ہیسے۔ بندے بے شک تھولے ہوون، مجمع چ عشق دے شعلے ہوون، حب دے نال ونڈا ݙیو ظفر، بھاویں ݙو چار چھولے ہوون۔ تے او کہیں دیاں اچاں آوازاں نہیں ݙیہدا، اندر بغض ہووے نیازاں نہیں ݙیہدا۔ او کہیں دیاں اچاں آوازاں نہیں ݙیہدا، اندر بغض ہووے نیازاں نہیں ݙیہدا۔ او دل والی ظفر محبت کوں ݙیہدے، ݙکھاوے تے روزے نمازاں نہیں ݙیہدا۔ تھوڑا اچا۔ اللہ تہاکوں خوش رکھے، مدینہ پاک ݙکھاوے۔ اے اللہ دے ولی اچ بڑی پاور ہوندی ہے۔ خدا دی قسم چا ݙینداں، بڑی پاور ہوندی ہے اللہ دے ولی اچ۔ اللہ اپݨے اولیاء کوں شاناں ہی وݙیاں ݙتن، اختیار ہی وݙے ݙتن۔ میں قاری عبدالرحمن صاحب دے حکم تے حاضر تھیاں، بڑی محبت نال سݙیے۔ میݙے حضرت دی خوبصورت نعت پڑھیے۔ میں ݙوجھا شعر اپݨی حاضری دا پیا پڑھداں، توجہ کرائے۔ تساں سبحان اللہ ایویں نہیں وے پئے آہدے، لڳدے بجلی اساں مہانگی کیتی ہے۔ لڳدے ٻوریاں اساں تہاکوں نہیں ݙتیاں۔ او نبی دی محفل خوش تھی تے ٻیٹھے کرو۔ میں وی اے شعر پیا پڑھداں قبلہ، نبی سئیں کوں ہر کہیں دا پتہ ہے۔ امت دے نیکیں تے تاریاں دا پتہ ہے۔ اللہ توں خوش رکھے۔ جیڑھا الیندا ٻیٹھے اللہ مدینہ ݙکھاوے۔ میں مصطفیٰ دے منبر تے کھڑ تے، توجہ کراہے، میں ایمانداری نال پڑھدا کھڑاں۔ او کہیں جاہ، توجہ کراہے، امت دے نیکیاں دے تاریاں دا پتہ ہے۔ حضرت بی بی عائشہ صدیقہ جو حضور کوں پچھے، سوہݨا، چوݙی دی رات ہے، چندر کھلیا کھڑے، ستارے بے شمار ہن، کہیں جاہ نیکیاں ستاریاں دے برابر ہی ہن؟ فرمائے نے، میݙے عمر جاہ نیکیاں۔ بی بی دل اچ مونجھی تھئی ہے، ابے میݙے سب کنوں پہلے کلمہ پڑھیا۔ ریاض فریدی، اللہ خوش رکھے تہاکوں، جیڑھا نہ ٻولے، ݙیکھ تے ݙساویں جو کیڑھا بندہ نہیں ٻولیا۔ میں عقیدہ بیان کھڑا کریندا۔ بی بی دل اچ مونجھی تھئی ہے جو ابے میݙے سب کنوں پہلے کلمہ پڑھیا تے نیکیاں جو عمر ودھ ڳئے۔ حضور دل والا خیال ٻجھے، فرمایا، عمر دی ساری زندگی دا نیکیاں ہک پاسے، صدیق اکبر دی غار ثور آلی ہکا نیکی ہک پاسے۔ تے میں کھڑا آہداں جو امت دے نیکیاں دے تاریاں دا پتہ ہے، امت دے نیکیاں دے تاریاں دا پتہ ہے، ساݙے گھر دے بوہے تے باریاں دا پتہ ہے۔ جتی ٻیٹھوں ظفر ہیں محفل دے اندر، زہرا دے بابے کوں ساریاں دا پتہ ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ زہرا دے بابے کوں ساریاں دا پتہ ہے۔ چلو ہتھ چاؤ ہاں جیڑھے منیندو ساریاں دا پتہ ہے۔ جتی ٻیٹھوں ظفر ہیں محفل دے اندر، زہرا دے بابے کوں ساریاں دا پتہ ہے۔ اور قبلہ پیر سئیں، میں ٻیا شعر پیا پڑھداں، تریجھا شعر، جو اساں شان رسول سݨاوݨا ہے۔ واہ، بہت خوب، بہت خوب۔ میݙی آواز نہ پڄے تاں ولا مجبوری ہے، جیویں میݙی آواز تساں کنے پڄے، تہاݙی پڄے بڑ ویسے۔ اساں شان رسول سݨاوݨا ہے، کوئی سڑدے بے شک سڑے۔ اساں شان رسول سݨاوݨا ہے، کوئی سڑدے بے شک سڑے۔ جیڑھا عاشق پاک رسول دا ہے، کیوں ذکر زبان تے اڑے؟ ایویں نہ سہی، ہووے نبی دا عاشق تے زبان حضور دے ذکر نال اڑ ونڄے۔ اساں شان رسول سݨاوݨا ہے، کوئی سڑدے بے شک سڑے۔ جیڑھا عاشق پاک رسول دا ہے، کیوں ذکر زبان تے اڑے؟ جیندے در اقدس تے ہر قدسی آ سیس نوا تے کھڑے۔ او جیڑھا عشق توں ظفر خالی ہے، او عرس دا بوجھ نہ بݨے۔ جیڑھا عشق توں ظفر خالی ہے، او عرس دا بوجھ نہ بݨے۔ تے جیڑھا عشق اچ ٻیٹھے، ذرا اچا لاوے۔ ساݙے نبی کوں اللہ وݙیاں شاناں ݙتے۔ اچھا، جتنا وݙیاں شاناں ہوندیاں، اتنا اختیار ہی ہوندا۔ آدم علیہ السلام کوں نبوت اللہ تعالیٰ نے ہک مخصوص قوم واسطے، مخصوص علاقے واسطے بھیجا۔ ایویں جیڑھا نبی آئے، محدود علاقے واسطے، محدود ٹائم واسطے۔ ساݙے سوہݨے نبی کوں اللہ تعالیٰ نے پوری خدائی دا نبی بݨا چھوڑیا۔ میں تساں کوں پچھداں، ساری خدائی دا جو نبی ہے، ول اختیار ہی تاں اتنا ہے نس۔ جیڑھا صدر دا ایس ایچ او ہے، اوندے اختیار صدر تک۔ جیڑھا سٹی تھاݨے دا ایس ایچ او ہے، اوندے اختیار اوہے تک۔ ڈی پی او دے اختیار اپݨے ضلع تک۔ سݨدے ٻیٹھو یا کائنا؟ تے میرے نبی کوں اللہ کتنا اختیار ݙتے۔ اتھے سانگوں کافریں آکھیا، سوہݨا، ایں چندر کوں تروڑو چا، تے اساں تہاکوں ول من ویسوں۔ انہیں کوں پتہ جو نبی اعلان تاں کیتی کھڑے زمین تے، تے چندر کھڑے اسمان تے۔ توجہ کرائے، چندر کوں تروڑو چا، اساں تہاکوں من ویسوں۔ حضور نے ایویں اشارہ کیتا، چندر ݙو ٹوٹے تھی ڳیا۔ معلوم تھیندے میرے نبی کوں اللہ تعالیٰ نے فل پاور ݙتی ہے۔ اللہ اکبر غنی کبیرا۔ کہیں جیݙے وݙے معجزے دی ڈیمانڈ کیتی ہے، حضور انہیں دی ڈیمانڈ پوری کیتی ہے۔ صحابی رسول آئے احد دی جنگ، سئیں اکھ نکل پئی ہے، تیر لڳ پئے۔ ایہا بݨا ݙیو، حضور لعاب دہن لئیے۔ میں ہک شعر پیا پڑھداں، ٻولݨ دی کوشش کرائے۔ جتھاں سائنس دی سوچ دا سفر مکے، ایندے دہن دی لب منوا چھوڑیے۔ سجھ موڑ قمر دے ٹوٹے کر، ہر ڳالھ عجب منوا چھوڑیے۔ ریہا شرک نہ چھا توحید کئی، کائنات کوں سب منوا چھوڑیے۔ سرکار دے ظفر چہرے نے اݨ ݙٹھا رب منوا چھوڑیے۔ سرکار دے ظفر چہرے نے اݨ ݙٹھا رب منوا چھوڑیے۔ تے میں تساں کول پچھداں، اساں تاں اݨ ݙٹھا منی ٻیٹھوں، کیا خوش نصیبی انہیں دی جیڑھے ݙیہدے ہی رہ ڳئے تے حضور دا کلمہ پڑھدے رہ ڳئے۔ میں آکھو تاں انہیں مقدر لوگیں دا ہک شعر پڑھاں چا۔ عجیب قسمت ہنیں دی ہے جو نبی دا چہرہ تکیندے رہ ڳئے۔ عجیب قسمت ہنیں دی ہے جو نبی دا چہرہ تکیندے رہ ڳئے۔ جیڑھے عمل کوں حضور کیتے، صحابہ اونویں کریندے رہ ڳئے۔ لعاب اطہر ہتھیں تے چا تے عطر دے وانگوں ملیندے رہ ڳئے۔ منیٰ دی دھرتی تے سئیں دیاں زلفاں صحابہ خوش تھی ونڈیندے رہ ڳئے۔ نبی نماز اچ رخ چا پھیرے، اے اپݨے رخ کوں وی موڑ ݙیندن۔ اوئے نبی دے عاشق، نبی دے ٻاجھوں طواف کعبے دا چھوڑ ݙیندن۔ تے ہک شعر ٻیا پیا پڑھداں صحابہ دی شان دا، توجہ کرائے۔ نہ امداد نہ فنڈ گھندے ہن۔ اے داد ݙیوݨ نال بندہ پڑھݨ والا خوش تھی ویندے، ٻیا کوئی مسئلہ نہیں ہوندا۔ ذرا آکھو ہاں سبحان اللہ۔ تہاکوں کوئی زورے نال تاں نہیں گھن آیا، خوشی خوش آیا ہے وے۔ جیڑھا آئے خوشی خوش آئے، ذرا ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ میں صحابہ دی شان کھڑا ݙسینداں۔ نہ امداد نہ فنڈ گھندے ہن، چم سرکار دی کنڈ گھندے ہن۔ نہ امداد نہ فنڈ گھندے ہن، چم سرکار دی کنڈ گھندے ہن۔ سئیں دے وال کٹے ہوئے ظفر پاک صحابہ ونڈ گھندے ہن۔ ہک حدیث دا مفہوم پیش کرݨ چاہنداں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کھجی دے تݙ دی ٹیک لڳ تے حضور خطاب کریندے ہن۔ شروع شروع اچ مسجد نبوی اچ ایݙوں کھجی دا تݙ زمین اچ پوریا ہویا، سکا کھجی دا تݙ۔ تے حضور نال کھڑ تے صحابہ کوں وعظ سݨیندے ہن، احکام خداوندی مخلوق تک پچیندے ہن۔ ہک عورت حاضر تھئی، اوں آکھیا، یا رسول اللہ، میں غابہ دی لکڑی دا ممبر بݨوائی کھڑی ہاں، او تاں قبول کرو چا۔ نبی پاک دی عادت ہئی، حضور کوں جیڑھا دعوت ݙیوے ہا، سرکار قبول کریندے۔ اڄ تاں ماشاءاللہ غریب کنے کوئی نہیں ویندا، ایویں ہے یا کائنی؟ غریب صرف ووٹیں دے ٹائم کوں یاد آندے، اڳے پچھے چھٹی۔ بلاہے سہی، ایویں نا سہی؟ غریب دا خیر خواہ ہیں دور اچ کوئی ہے؟ غریب دا خیر خواہ ہے تاں رب رسول۔ اللہ اکبر۔ قبلہ پیر سئیں، ہک قاصد ڳئے سرکار دی بارگاہ اچ، قاصد غریبیں دے طرفوں۔ جملہ سݨائے، بڑا قیمتی جملہ ہے علامہ صاحب۔ قاصد ڳئے غریب جماعت دا سرکار دی بارگاہ اچ۔ غریبیں اپݨا قاصد بھیجے نبی سئیں کنے، یا رسول اللہ، حج امیر لوگ کرن، زکوٰۃ پیسے والے لوگ ݙیون، حج اچ امیر نمبر چا ڳئے، زکوٰۃ اچ امیر نمبر چا ڳئے، بیمار تھیون خیراتاں امیر لوگ کرن، خیرات اچ وی امیر نمبر چا ڳئے۔ سݨدے ٻیٹھو؟ عشر ݙیون اوہی امیر لوگ، عشر اچ امیر نمبر چا ڳئے، تے اساں غریب ہیں پئے، ساݙا کیا بݨسے؟ جیڑھا نبی سئیں جواب ݙتے سݨائے، میں دل نال پڑھݨ چاہنداں تے دل نال سݨائے۔ قاصد جݙاں سرکار کنے ڳئے، سئیں میں غریب جماعت دا قاصد ہاں، تے غریبیں میکوں تساں کنے بھیجے۔ حج امیر کرن، زکوٰۃ امیر ݙیون، عشر امیر ݙیون، خیرات امیر کرن، وݙیاں نیکیاں تاں امیر کما ڳئے، تے اساں غریبیں دا کیا بݨسے؟ حضور نے فرمایا، اے غریب جماعت دا قاصد ہاں، غریبیں کنے میں محمد دا پیغام پڄا۔ حج امیریں دے کٹھے، زکوٰۃ امیریں دے رلے ہوسے، عشر امیریں دے رلے ہوسے، خیرات امیریں دے رلے ہوسے، میں محمد دی ذات غریبیں دے رلے ہاں۔ پاسا بالکل نہیں پیا ٻولیندا۔ اللہ اوئے، اللہ کرے مدینے ونڄو، سبحان اللہ اچا آکھو۔ اب پتہ لڳے جو تساں محفل وچ ٻیٹھو، سبحان اللہ اچا۔ حضور نے فرمایا، میں مصطفیٰ غریبیں دے رلے۔ اے حدیث پاک ہے جو حضور فرمایا، انا اول من یحرک حلق الجنۃ۔ پہلے پہلے میں جنت دا دروازہ کھڑکیساں۔ ومعی فقراء المؤمنین، میݙے کٹھے فقیر ہوسن، میݙے کٹھے غریب ہوسن۔ فتح اللہ، اللہ پاک خود بہشت دا دروازہ کھولیسے۔ نبی سئیں غریبیں کوں کہیں مقام تے نہیں بلایا۔ میرا ہک شعر ہے، اوندا ترجمہ، حدیث دا مفہوم ہک شعر ہے، پیش کریندا پیاں، توجہ کرائے۔ خبر مدینے ہے پڄدی پہلے تے لڑھدن اکھیں دے نیر بعد اچ۔ خبر مدینے ہے پڄدی پہلے تے لڑھدن اکھیں دے نیر بعد اچ۔ ہے دلوں آہدی رسائی پہلے تے ودے پڄدن سفیر بعد اچ۔ پسند غربت ظفر نبی کوں، اے مال بنگلے جگیر بعد اچ۔ جنت دے اندر وی تھیسے ایویں، غریب پہلے امیر بعد اچ۔ لیکن دور ایسا ہے، کوئی غریب جو سید ہووے تاں اوندی عزت گھٹ ہے۔ پیسے والا سید کار تے چڑھ آوے تاں اوندی عزت زیادہ ہے۔ لیکن ساݙا عقیدہ کیا ہے؟ سید بھاویں پیدل ہی ٹرے۔ الاؤ تاں سہی۔ سید سید ہے۔ سید دا بھاویں ٻال ہی ہووے، سید دا مقام برابر وݙا ہے۔ عزت پیسے چ نہیں، عزت رسول اللہ دے نسب وچ ہے۔ اور رسول اللہ دی عزت، رسول اللہ دے نسب دے بعد عزت دین وچ ہے۔ میں آکھو تاں اللہ دے ولییں دین دا پیغام ݙتے، تہاکوں پتہ ہے۔ سارے ولییں دی ڈیوٹی ہے جو دین دے پیغام کوں عام کرو۔ اولیاء اللہ ہی اونکوں سݙیندن، ولی وی اوہو ہوندے جیڑھا نبی دے دین کوں دوست سمجھے۔ جیڑھا نبی دے دین کوں دوست سمجھے، ولی اونکوں سݙیندن۔ جینکوں علماء نال پیار ہووے تے دینی علوم نال پیار ہووے، اے او لوگ ہن جنہیں دین دا پیغام پڄائے۔ میں ہک جملہ آکھݨ چاہنداں، توجہ کرائے۔ اللہ تعالیٰ نے اپݨے محبوبیں کوں وݙیاں طاقتاں ݙتیاں۔ میری ہک منقبت تے لکھی ہوئی جو راہ ݙکھلیندن اللہ والے، توڑ پچیندن اللہ والے۔ راہ ݙکھلیندن اللہ والے، توڑ پچیندن اللہ والے۔ مٹی دے گھر جوڑ کراہیں جنت ݙیندن اللہ والے۔ راہ ݙکھلیندن اللہ والے، توڑ پچیندن اللہ والے۔ مٹی دے گھر جوڑ کراہیں جنت ݙیندن اللہ والے۔ شرک دے گھر توحید دے ݙیوے آن ٻلیندن اللہ والے۔ اور دنیا دے دھتکارے ہوئے کوں سینے لیندن اللہ والے۔ دنیا دے دھتکارے ہوئے کوں سینے لیندن اللہ والے۔ فرش تے ٻہہ تے عرش اعلیٰ دی ڳالھ ݙسیندن اللہ والے۔ فرش تے ٻہہ تے عرش اعلیٰ دی ڳالھ ݙسیندن اللہ والے۔ فرش تے ٻہہ تے عرش اعلیٰ دی ڳالھ ݙسیندن اللہ والے۔ اللہ والے کوں اللہ کشف عطا فرمیندے، کشف عطا فرمیندے۔ اللہ دے ولی دا عرس ہے، ولی بݨدا اوہو ہے جینکوں علی مہر مارے۔ کنتم خیر امۃ دی تفسیر ہے۔ قاضی ثناء اللہ پاݨی پتی تفسیر مظہری دے وچ لکھی ٻیٹھے جو ولی اوہو بݨدے جیں دو مولا علی توجہ فرماوے۔ علی مہر لاوے تاں ولی بݨدے۔ میں اگر تساں زندہ ذوق وچ ٻیٹھے ہو تاں شان علی دے ݙو چار جملے پیا پڑھدا۔ تھوڑا جیہا اچا سبحان اللہ آکھو۔ محبت نال آکھو۔ اللہ تعالیٰ نے ساکوں کیسا سوہݨا عقیدہ عطا فرمایا۔ نبی پاک دی ہر نسبت دا اساں احترام کریندے ہیں۔ ݙیکھو، بٹھی ہکا ہوندی ہے، اوندیاں سلھاں کوئی خان دی کوٹھی تے لڳدین، کوئی اللہ دے گھر وچ لڳدین۔ خان ملک ڄام دی کوٹھی وچ جیڑھی سلھاں لڳدین، اتھاں جتی پا تے ہر کوئی ویندے۔ لیکن جیڑھے مسجد دے سلھاں لڳ ویندین، اتھاں ہر کہیں کوں بھاویں پیر ہی ہووے، جتی لاہوݨی پوندی ہے۔ ہکی بٹھی دیاں سلھاں، توجہ ہے کیا نا؟ اے کپڑا ہکی میل اچ بݨدے، لیکن جیڑھا کپڑا قرآن دا غلاف بݨ ونڄے، اوں کپڑے کوں قرآن دا قاری نسبت آلا، قرآن بعد اچ پڑھدے، کپڑے کوں پہلے چمدے۔ جݙوں کپڑا ہک قرآن کوں لڳے، کپڑا چمیندے۔ یارو، انہیں لوگیں دا کیا مقام ہے جنہیں کوں حضور فرمائے، علی پاک دے بارے میرے نبی فرمائے، علی تیرا گوشت میرا گوشت ہکو ہے، لحمک لحمی، جسمک جسمی، دمک دمی، روحک روحی۔ علی تیرا گوشت میرا گوشت ہکو ہے، تیرا جسم میرا جسم ہکو ہے، تیرا خون میرا خون ہکو ہے، تیرا روح میرا روح ہکو ہے۔ جیڑھا تیݙا ہے او میݙا ہے، جیڑھا میݙا ہے او تیݙا ہے۔ شان علی تے اگر طبیعت نہ کھلے تاں پچھے مجبوری ہے میݙی۔ میں علی پاک دی شان کھڑا پڑھدا۔ توجہ کرائے۔ کیا مقام اللہ تعالیٰ نے مولا علی کوں بخشے۔ حضور فرمایا، انا مدینۃ العلم وعلی بابھا، میں علم دا شہر، علی اوندا دروازہ ہے۔ اچھا، جیڑھی شے دیہات وچ نہ ملے، او شہر وچ چیز مل ویندی ہے۔ نبی سئیں اے نہیں آکھیا، میں علم دا دیہات ہاں، علی اوندا دروازہ ہے۔ حضور فرمایا، میں علم دا شہر ہاں۔ مطلب اے ہے جو دین دی کوئی ایسی ڳالھ نہیں جیڑھی میݙے کول نہ ہووے۔ تے علی ہوں علم دے شہر دا دروازہ ہے۔ کجھ گھنݨی پوسے تاں دروازے چوں لنگھݨا پوسے۔ کیا خیال ہے؟ مسجد بݨی کھڑی ہووے، چار دیواری ملی کھڑی ہووے، تے جیڑھا دروازے کولوں نہ آوے تے کندھی ٹپے، لوگ او پکڑیندن جو نشئی ہے، ٹوٹی کھولݨ آیا ودے، بلب چھکݨ آیا ودے، پکھا لہاوݨ آیا ودے۔ ایویں کجھ لوگ ہن جیڑھے علی دی محبت دے بغیر علم دا دعویٰ کریندن۔ او نا نا، علی دے بغیر علم کہیں کوں آ ہی نہیں سڳدا۔ جو حضور فرمائے، میں علم دا شہر، علی ہوندا دروازہ ہے۔ منیندے تو سبحان اللہ ہتھ چا تے آکھو۔ اور میرے علی کوں اللہ پاک نے کیا شان عطا فرمائے، توجہ کرائے۔ جنہیں دا خاندان صرف دین واسطے کم ہے۔ لیکن او امام عالی مقام حضرت امام حسین علیہ السلام، کل کوں یکم محرم ہے، امام حسین نے سارا کوئی نبی دے دین دے دوبار چھوڑے۔ میں پیر سئیں ہک شعر پیا پڑھداں، کتابیں پڑھیے سے، یزید دے 15 پتر ہن، لیکن ناں کائنی، ناں مٹ ڳئے۔ حسین دا ہک ہا، ہک بچے۔ کائنات دا کوئی ایسا کونا نہیں جتھاں سید موجود نہ ہووے۔ دین توں سید ہر شے واری، دین توں سید ہر شے واری، کیتی نہ کوئی چیز پیاری۔ آل رسول دی زندہ ظفر، مر ڳئی قوم یزید دی ساری۔ اچھا، اے کجھ بندے نہیں پئے ٻولیندے، تساں یزید کوں چنڳا تاں نہیں پئے سمجھدے؟ جیڑھا اونکوں چنڳا سمجھدے نہ ٻولے، باقی ٻولو۔ ہتھ کھڑا کرو جیڑھے آہدے حسین چنڳا ہے۔ ماشاءاللہ، میں ݙیہدا پیاں، اللہ دے ولی ݙیہدا پئے۔ حسین رب کوں پسند کتنا ہے، حسین رب کوں پسند کتنا ہے، اوندے حکم دا پابند کتنا ہے۔ حضور مونڈھے تے جینکوں چاون، ظفر ݙساؤ ہاں بلند کتنا ہے۔ حضور مونڈھے تے جینکوں چاون، ظفر ݙساؤ ہاں بلند کتنا ہے۔ حضور مونڈھے تے جینکوں چاون۔ لاݙ جو کیتے نے، نانا سویرے عید ہے، لوک تاں سواریاں تے چڑھ تے عید پڑھݨ آوسن، تے اساں کیڑھی شے تے چڑھسوں؟ فرمایا، حسین، تیݙی سواری میں بݨ ویساں۔ جنہیں زلفیں دیاں قسماں خدا چاتے، انہیں زلفیں کوں مہاراں بݨا تے حسین کھیݙدا رہ ڳئے۔ تہاݙی طبیعت اچ اگر چس ہووے تاں میں شان حسین دے ہک ݙو ٻئے جملے پیا پڑھاں۔ ذرا اچا ٻولو، سبحان اللہ۔ او کوئی خوش تھیوے یا نہ تھیوے، جیڑھے ویلے امام حسین دی شان بندہ قرآن حدیث دی روشنی اچ پڑھے، نبی پاک خوش تھیندے۔ تہاݙے ٻالیں دی کوئی تعریف کرے، تساں اونکوں چاہ بوتل پچھدو۔ تے میں نبی دے ٻالیں دی تعریف اچ ہک ݙو جملے پیا پڑھداں، سبحان اللہ اچا آکھائے۔ مولوی مسیت بݨاوے تے علاقے اچ واہ واہ تھی ویندی تھی، مولوی صاحب کمال کیتے، مسجد بݨوا ݙتی ہے، نلکا لوائے، کھوہ کڈھوائے، سڑک بݨوائی ہے۔ کمال ہے نہیں، میرے حسین نے کیا کیتے؟ کوئی چھوڑ گھر کوں، وطن کوں سٹ تے آ، بر وساوے تاں پتہ لڳدے۔ کیڑھا اثر ہے جو تساں ٻول ہی نہیں پئے سڳدے۔ کوئی چھوڑ گھر کوں، وطن کوں سٹ تے آ، بر وساوے تاں پتہ لڳدے۔ الاؤ، زمین کوں گواہ بݨاؤ۔ فرنٹ سیٹ والے تساں اپݨا حق ادا کرو۔ سبحان اللہ، اتنا اچی آکھو جو بے ذوق بندے کوں ذوق آ ونڄے۔ کوئی چھوڑ گھر کوں، وطن کوں سٹ تے آ، بر وساوے تاں پتہ لڳدے۔ نہ وستی ویڑھا، نہ کوئی آبادی آ، دیرہ لاوے تاں پتہ لڳدے۔ غضب دی گرمی، قہر دی دھپ وچ کوئی جھٹ نبھاوے تاں پتہ لڳدے۔ لکھیں دے مجمع کوں خشک لبھے، کوئی حق الاوے تاں پتہ لڳدے۔ ایویں نہ سمجھ کݙاہیں ہوسے، حسین اپݨے علی دی عظمت۔ کوئی لاش سڄݨیں دی بر بیاباں کلھیں چاوے تاں پتہ لڳدے۔ پیر سئیں، تساں کولوں دعا گھنݨ دی خاطر میں ہک شعر پیا پڑھداں، توڑیں زور ظالم جو لاتی کھڑا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک بندے دے مقابلے وچ 20,000 فوج آئی کھڑی ہے۔ ایݙوں 72، اوݙوں 20,000۔ تساں پڑھی ٻیٹھو؟ بعد وچ پڑھسو، پہلے پڑھیا کرو۔ اچھا، سہرا پڑھسو۔ سبحان اللہ اچا آکھو تھوڑا جیہا۔ تساں سہرا پڑھا ہے، چنڳی ڳالھ ہے، لیکن سبحان اللہ تھوڑی جی نے کو آکھو۔ سبحان اللہ۔ تہاݙی چونڈ پوری خاموش ہے۔ پچھوں امام دے آہدن اللہ اکبر۔ ماشاءاللہ، علاقہ بڑا چنڳا ہے، میکوں تقریباً کوئی 20، 25 منٹ تھی ڳئے، نعرہ کہیں نہیں ماریا۔ تہاکوں نعرہ اڑدے یا اونویں ویسے عادت کائنی اتھاں؟ اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میرا دل آہدے ہک نعرہ میݙے آکھے تے ولا مارو جو نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، اللہ خوش رکھے۔ تہاکوں پتہ لڳے جو مردیں دی محفل ہے۔ میں شان حسین دا ہک ٻیا جملہ پڑھݨ چاہنداں۔ کہیں کوں اعتراض ہووے، میرے سامݨے کوئی کرے۔ میݙے پچھوں اگر کہیں اعتراض کیتا تاں میں سمجھساں اوندی صرف میݙے نال دشمنی ہئی۔ سبحان اللہ اچا تھوڑا جیہا آکھائے۔ شان حسین کھڑا پڑھدا، اگر کہیں دا اعتراض ہے تاں میں جواب ݙیوݨ جوڳا ہاں پیا۔ میں ہک شعر پیا پڑھدا، میرے پاک نبی دی حدیث، حضور فرمائے، جیں میکوں سر کوں لا تے سینے تک ݙیکھݨا ہووے، میݙے حسن کوں ݙیکھے۔ جیں میکوں سینے کوں لا تے پیریں تک ݙیکھݨا ہووے، میݙے حسین کوں ݙیکھے۔ اور اے ڳالھ تاں شاہ عبدالحق محدث دہلوی لکھی آ، فرمیندن، نبی سئیں فرمایا، میں محمد دے جسم دے ݙو حصے ہن، ہک دا ناں حسن ہے، ٻئے دا ناں حسین ہے۔ جیڑھا حسن تے حسین کوں ݙیکھسے، اونکوں محمد دی تصویر نظر آوسے۔ اچھا، اے وی ہک اعتراض ہے، اساں تاں صرف اساں حسینی ہیسے۔ خدا دی قسم، اساں حسنی وی ہیسے تے حسینی وی ہیسے۔ ذرا اچا جیہا ٻولو، سبحان اللہ۔ اساں حسنی وی ہیں تے اساں حسینی وی ہیں۔ جیڑھا ہے، ذرا اچا ٻولے۔ میں خوبصورت ہک جملہ پڑھݨ چاہنداں، توجہ کرائے۔ رب عقل ݙتی انسان وی ہئیں، ودا کر تجزیہ تیریں تے۔ مار جھل بحرین دے موتیں کوں، رکھیں نہ محدود توں سیریں تے۔ اعلان رسول دا واضح ہے، پابند ہاں زبریں زیریں تے۔ ݙوہیں ظفر نواسن شکل نبی، ہک سینے تئیں ٻیا پیریں تے۔ اچھا، ول کجھ لوگ ہن، شان حسین پڑھو، میلاد پڑھو، تاں آہدن ݙسو سئیں کتھاں لکھیا کھڑے۔ بھئی تساں لکھے کوں منیندو بھلا؟ اڄ تک منیے وے لکھے کوں؟ قرآن اچ لکھیا ہوئے کوڑ نہ مارو، کہیں منیے؟ توجہ ہے کیا؟ قرآن اچ لکھیا ہویا ہے کوڑ نہ مارو۔ سچ کھڑا ہے کیا نا؟ قرآن اچ لکھیا ہویا ہے غلط نہ تولو۔ قرآن اچ لکھیا ہویا ہے مکس نہ کرو۔ واہ۔ لکھے کوں کہیں منیے؟ تھاݨے دار تھاݨے اچ لکھوائی ٻیٹھے، الراشی والمرتشی کلاہما فی النار۔ لکھے تے عمل تھئے؟ واہ۔ رفیق سیال صاحب، کراچی کہیں بندے ہوٹل بݨوایا، اوں آکھیا رش نہیں پیا لڳدا، تے کوئی بینر ایسا لواواں جو رش لڳ ونڄے۔ اوں لکھوایا، ݙاݙا روٹی کھاوے تے پوترا بل بھرے۔ ساݙے پنجاب دا بندہ ہک، اوں جو بورڈ پڑھیا، او اندر وڑ ڳیا، اوں آکھیا مزے بڑھ ڳئے، جیندا میݙی شادی کائنی تھئی۔ لکھیا کھڑے پوترا بل بھرے۔ ٻانہہ کونج تے اوں کھاوݨ شروع کر ݙتا۔ جیڑھے اٹھݨ پیا، او ویٹر نے بل آن رکھیا۔ اوں آکھیا بل کیڑھی شے دا، ٻاہروں تے لکھیا کھڑے ݙاݙا کھاوے تے پوترا بل بھرے۔ تے میݙی تاں اڄے شادی کائنی تھئی۔ اوں آکھیا تیݙا بل نہیں، تیݙے ݙاݙے دا بل تیں کنوں گھندا پیاں۔ اے زیادہ سیاݨے بندے ہی پھس پوندن۔ آہدن سئیں کتھاں لکھیا کھڑے؟ اماں حلیمہ پاک کوں پچھو، اوں جیڑھے تاں کتاباں ہی کائنا چھپیاں ہن۔ حلیمہ پاک فرمیندی ہے، میݙی ٻکری جݙݨ ہی کوئی بیمار تھیوے، میں سوہݨے دا ہتھ پھر ویندی ہاں، ٻکری ٹھیک تھی ویندی ہے۔ حضور جݙاں ٻکریاں چراوݨ ویندے ہن، سرکار اڳوں، ٻکریاں ساریاں پچھوں۔ ٻکریاں کوں کہیں ݙسیا جو نبی کوں اڳوں نہیں تھیوݨا۔ حضور جیڑھے ویلے ݙاچی تے ٻیٹھے، ݙاچی نہیں اٹھی۔ حلیمہ پاک دا شوہر اڳوں ٻیٹھے، درمیان وچ نبی سئیں، پچھوں حلیمہ رضی اللہ تعالیٰ عنہا۔ کوشش کیتی نے ݙاچی اٹھے، لیکن ݙاچی نہیں اٹھی۔ شاہ عبدالحق محدث دہلوی سئیں فرماندن، ݙاچی الا پئی ہے، میں کوئی بے ادب ہاں نبی کوں، جے تک اڳوں ٻلہیسو نہ، میں قدم او تک چیساں نہ۔ نبی کوں اڳوں ٻلہاؤ، ول میکوں ݙیکھو ٹردا۔ عقیدہ اوہو چنڳا جیڑھے عقیدے اچ ادب ہے۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا آکھو۔ ݙیکھو، اے جیڑھا حر ہے تاں حر، حضرت حر پاک سئیں، اے یزید دی فوج والے پاسوں کھڑا۔ میݙے حسین نے خطاب کیتے، پوری فوج اچ ہک بندے تے اثر تھئے۔ میدان چھوڑ تے حسین دے قدمیں ونڄ ڈھٹھے۔ سوہݨا، میکوں تہاݙے قدمیں جنت پئی نظردی ہے۔ غلام بݨاؤ۔ فرمایا، ناں کیا ہے؟ آہدے، میݙا ناں حر ہے۔ فرمایا، تیݙی ماں پتہ نہیں کیڑھی نیت نال تیݙا ناں رکھیا۔ انت حر فی الدنیا والآخرۃ۔ اڄ کنوں بعد توں دنیا چ آزاد ہیں، آخرت چ جہنم دی بھا کنوں آزاد ہیں۔ میں اگر الاؤ تاں ہک شعر پڑھاں چا، تھوڑا جیہا اچا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙا حسین کون ہے؟ پتھر کوں ݙیکھے تاں در بݨیندے۔ پتھر کوں ݙیکھے تاں در بݨیندے۔ پتھر کوں ݙیکھے تاں در بݨیندے۔ غبی کوں صاحب ہنر بݨیندے۔ پتھر کوں ݙیکھے تاں در بݨیندے۔ غبی کوں صاحب ہنر بݨیندے۔ سفر حسین کریم اینجھا، کوئی قدمیں آوے تاں حر بݨیندے۔ اور ہک ڳالھ ٻئی وی سݨ گھنو، جیندے جاڳدے سݨ گھنو، ہک ٻئی ڳالھ ہی ٻئی، جیکوں تخت یزید تے تک نہیں پئی، او پیر حسین نواب ہے۔ جیکوں تخت یزید تے تک نہیں پئی، او پیر حسین نواب ہے۔ جیڑھا حسین کوں نواب منیندے، ذرا اچا ٻولے۔ جیکوں تخت یزید تے تک نہیں پئی، او پیر حسین نواب ہے۔ جئیں 121 تیریں دا ݙتا صبر دے نال جواب ہے۔ جئیں اپݨے 6 ماہ ٻچڑے دی لایا رت دے نال خضاب ہے۔ ایندے ذکر اچ ظفر جے ہنج نکلے تاں کئی سو نفل ثواب ہے۔